دم باش لنانگه ها شیرین درست کرنا جوره که شکل نما برکه گلک بصناهی و گلک خوش و گلک بطام کود بجنی غریبه نوی و غریبه پراستی گلکت خوشن و تپلوخن و بو جاجنشیک دی گلکت جان بنو تپشکش بنو و بطام بن بری از بارکا چکن نبدا ما دیار کرن هیوید کم کانال ما اشتراک بکه و جرس کلیک بکه دا ویدیونی دفته دیار ببن با حوالت خوشی فرکه دا او شیشه به بهر نبن و اگر ویدیوت ما بدلی دابن لایک بکه و رأی خول سر کومنت دانه هندک نهینیه تایم تنید و نهینیه بزانی دی گلکت گلتا جان در کون و دید حلیبن و شق نابن و دید پلوخ بن بتنید و نهینیه بزانی و تل سر هل ببی گلک جان دی در کون سحکانیت حلینه ابد شق نبوینه و گلکت پلوخن یعنی همه تحلینه دفع مروفی دا گلکت خوشن و بطامن اگر دوان نهینیه انکو تویره که بکار نینی دید رغبن و دید شق بن از بوان و نهینیه دمدیار کرن هیوید کم ببناج هم فای بو هوا همیا مدید گلک حوالا چکر بون و جرباند بون رگوان یا ناجح نبود چنکو شق بون لازمه یا حلی بیتن دا یا پلوخ بیتن سحکانه چند حلیه و چند جانه تشتید ام بیت فیت بینیجی اکید آرو و دهنه نیوش نا اتاب کار اینان ده دهن اتاب کار اینان دهن جیک یه تازیه چنکو دنیا گرمه من یکیریت سلاجه دا تقریبا 10 دقیقه چارک که من یکیریت سلاجه دا نکو بجمسی تو هشک ببید بتنه بتازیتن هر واسا ام بیت فی دو گلاست شکر قطاینه شکر جیم دو جرال طحونه کری دا باش بهتا قطان ام بیت فی کسکه وان هلاینه و کچکه شیر توس خارنه هر واسا 4 گلاس و نیفیت آری آریشیک هندک جارا کم تر زیده تر تو 4 گلاست آری بکه نیوادیشی پیچه بو سر زیده که و تشتت يعني قياسه بلا همي اك كلاس بيتن من همي في قياسي قياس كرن دا قياس دفته درس در كويتن بلا قياسه همي اك كلاس بيتن وكي برينو كاجي من دا ديار كرن دهن يتازيه بتنه يتازيه نه جمسيه و نه گرمه دل دست بکه دهنی گمه آمانکی بخفاقا که که دی باش هتا خفقاندن شکر جی پیچه دی بو سر هتا زیده کرند گل خفقاندنا بردوام حتی شکر باشت حالیت و دهن جیک پیچه که رنگوی سپید بیتن شکر و دهن نافک دا باش حل ببن و رنگوی بدل بیتن و سر سپیوت چیدن دی هتا خفقاندن دی کچکه که شیر توز جی بو سرزیده کم هر واسا وانهلا که جیک دی بو سرزیده کم و دی سوده هتا خفقاندن حتی از بزانم رنگوی بدل بو پشتی شکر و دهن و وانهلا و شیر توس باش نافک ده هاتی نخفقاندن رنگ و بدل بوی و سپی بوی از دی اینم و آری بو سرزده گم آری ده گمه آر تنه دید ناف دا ایده تکل کرن اینا چه بیتن تو هفیر گی همه ده هفیر گر شکل لمده ده رقبن لازمه تنه به ایده تکل کرن سحکانه ناه ده هفیر کرن بس آرد ناف دا برزه ببیتن بسه تنه آرد دید ناف دا ایده تکل کرن ناهیت هفیر کرن اف جوری شکل لما هفیره و ناهیت هفیر کرن سحکانه بشتی نافک دا هل دای و آرد ناف دا برزه بوی و اوه هفیره ما برهف بو پشتی هفیره ما برهف بوی از دی کمت سلاجه دا بو موی نیف دم جمره دی فال کن کم و کمت سلاجه دا حتی باشو باشد تازیتن گلگا گرنگه هفیر باشد تازیتن سحکانه از دی که به ورق زبده چکم چونکو همی دهنه و نامین تب بنیسین یه وگب من تب وجی گلگ بسانهی دی جوه بیتن دی طب کد بچیک وکی یعنی هندی گیزاد درست کم و بفستقه که دهتا تزین کرن اگر تفستق نبید تو چی باهی و یان بندقه یان جی ساده چه که هر درسته
ديت سينيا فرني داريس كام هميا بشتي من همي درس كرين ومت سينيا فرني داريس كرين دي كامات فريزي سلاجة دا عندي كامات مجمدة دا تقريبا نزيكا 10 دقيقة دا بترب طازن وباش بجمسن اف خطوة جي جالكا جرنجا لازم بكات فريزي سلاجة دا نزيكا دخولكا حتى باش طازن وقت ام كينات فرني دا او شاكرو دهنا نحلين و اكسر بهنا قلاندن بشتي من 10 دقيقة كرينات فريزي سلاجة دا دي كامات فرني دا سرو بنت ويتهلن دي كامات طبقاني وكدا فرناجيك ياشارهايا و درجة دي كما 107 درست دخولكا دا درست تبن تو چه بخو ساعت بار که 10 دقیقه دا دی چه بن نا چه بیت رنگیوان بدل ببیتن و رنگیوان صور ببیتن بتنه دی شتین و دی این مدرش فرنه اکسر اسنا این مدرش سینیه سحکنه اسنا این مدر چنکو همو من اینا نداره گلگت پلوخن دی حرفن و دی پرتکن لازمه باش و باش صار ببن تقريبا نزيكاني في دم جميرة من هيلان الوري حتى بدل خو طازين بشتي باش طازين وصار بوين اجدش نيكاش فرنه اش سينيا فرنه این مداره گلک لاویه چه وینو گلک تازه سحکنه پیچ که که مایا بوه بتنه کرکه دم رخوه و دبسانه هیجه وبن گلک جان ید قل هاینو ید شت هاینو رنگ وانجی بدل نبویه و گلکت پلوخنو تحلینه ابد شقشق جی نبوینه وکی دیار سحکنه گلک تازه ید درز بوین شکر لمت ماشي برهف بون برکه گلک ابسانه هی و گلک خوش و گلک ابطام و گلک کرستید کم دنب کار اینان و گلک کمی گازده و مد کویته برکتن سحکنه چندت پلوخن همه حاليا هندي كلاوية تشوين و هندي تبلوخن و تازايد درز بوين تشتاينه لي اگر تو دست خوب که هموی گاوت حرفیتن و تحاليت گلا گلا گلاو تازايد تشوين ابد رقنابن و ناپاقن و ناشغبن و رنگی وانجي بدل نابید گلا گت خوشن يعني اسنش وصفه خوشیای بکم افرو کجی هم گهشینه دو ماهی که ویدیو خو سپاس بوده که حتی وری تماشای ویدیو من کری و تو دیگل مدا بوید دیگل ویدیو من دا بوید هیویا من اوه بوده مفایق جوار کرده بیتر و بیتا جه مفای بو هوا و اگر هوا چکرن و هوا چکر بن هوا هزار جرا عافیت بن و بمینم خیر گلی نانگه هاشری